ہیپی برتھ ڈے نا جیہڑا اساں سیٹ اپ بنایا ہوا ہے، کیسا لگا تساں؟ بولو ہیپی برتھ ڈے ٹو یو۔ ہیپی ٹو یو۔ انہاں کی بھی ٹالنا پیسی، خاص طور پر اے رہندے نے۔ اے السلام علیکم ویورز، امید کرنے سارے دوست، بھیناں، بھرا، بزرگ ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ اللہ نے فضل کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ تے اج نی ویڈیو نا کرنے آں آغاز۔ اج نی ڈیلی روٹین وچ کیا کچھ ہونے آلا ہے، اے تساں نال شیئر کرساں۔ تے باقی ہے کہ تن چار دن اساں میرپور رہے آں، تے میرپور تو دوبارہ اساں واپس آ گئے آں اپنے گاؤں وچ، اپنے گھر۔ تے کیونکہ میرپور نے اندر بہت زیادہ سردی ہے، اتھے رہنا بہت مشکل ہے، کیونکہ ہر روز دھند پئی ہونی ہے، سورج نکلنا ہی کونی۔ تے باقی ہے کہ کافی ٹھنڈ ہے، کیونکہ منگلا ڈیم نی وجہ تو بھی کافی ٹھنڈ ہے اتھے۔ تے باقی گاؤں وچ آؤ تے دھپ نکلنی ہے صبح صبح، بہت ہی مزے نی۔ ایسا کرنے سو، ٹھیک ہے، سورج تکنے سو کسا چمکنا پیا۔ تے اے ہے کہ 10 تو 15 منٹ اگر تساں دھپے بیسو، تساں گرمی بھی لگن پیسی۔ تے باقی صبح نا موسم بہت ہی پیارا، کنکاں نا تکنے سو سین، کتنا ویو ہے۔ بارش نی تاں بہت زیادہ ضرورت ہے، بارش نہیں ہونی پی، لیکن اے ہے کہ بارش ہوگی تاں ہور اتھے سرسبزہ ہو جاسی۔ تے باقی اج نی ویڈیو نا کرنے آں ہن آغاز۔ تے چلنے آں سب تو پہلے تے بائیک نی سروس کرانی ہے، بائیک کافی گندا ہوئی ہے۔ تے چلنے آں بازار، بائیک نی سروس کرانے آں۔ اس تو بعد اج نی روٹین وچ کیا کچھ ہونے آلا، اساں پورا دن کیا کچھ کرساں، او تساں نال شیئر کرساں۔ چینل پہ جتنے بھین بھرا نویں ہو، چینل کی سبسکرائب کر لو۔ چلنے آں سب تو پہلے اپنے شہزادے بائیک کی سروس کرانے آں۔ تکنے سو کافی گندا ہویا ہے، باکس وغیرہ تے کل لائے سی پچھلی ویڈیو جنہاں بھیناں بھراں تکی ہے، اس نے وچ اساں باکس نی فٹنگ، باقی جیہڑا سیف گارڈ وغیرہ، باقی موٹر سائیکلاں نا کم کرایا جیہڑا ایکسیڈنٹ تو بعد کم ہونے آلا سی۔ تے باقی تکنے سو کافی گندا ہویا ہے۔ تے میں ہے کہ چلو اس کی اج سروس کرانے آں۔ تے چلنے آں بازار، ہن بائیک نی سروس کرانے آں۔ تے فائنلی جی تکنے سو جی آ گئے آں بائیک نی سروس کرانے واسطے۔ تے باقی ہے کہ ہن سروس وغیرہ کرا کے تے پھر نیکسٹ دسنے آں۔ سب تکنے سو گڈیاں وغیرہ کھلتیاں۔ کافی گندا ہویا سی، میں کہا چلو اچھے طریقے نال سروس کرائے نا۔ ہاں جی ویورز، فائنلی اساں بائیک نی سروس کرا کے گھر آ گئے آں۔ ماشاءاللہ چیک کرنے سو بائیک سروس ہو گیا، تکنے سو کتنا پیارا لگنا پیا۔ ٹھیک ہے، باقی اسی ہن کچھ تھوڑی دیر واسطے اس کی دھپے کھڑا کیتا کہ جیہڑا پانی وغیرہ ہے او خشک ہو جائے۔ باقی ہن اساں کپڑے وغیرہ چینج کرنے، اس تو بعد چلنے آں بازار آلی سائیڈ۔ اگے نیکسٹ کیا سین ہونے آلا ہے، او تساں دسنے آں۔ فائنلی اساں کپڑے وغیرہ چینج کر ریڈی ہو گئے آں۔ تے ہن بازار آلی سائیڈ چلنا ہے، بازار چل کے کچھ سامان وغیرہ آننا ہے، جیسا کہ تھمب نیل تساں ٹائٹل تکیا ہوسی۔ بالکل جی، اج گھر پر برتھ ڈے ہے چھوٹیاں نی، ماہم نی تے میری چھوٹی سسٹر نی برتھ ڈے ہے۔ کیونکہ جس دن ماہم نی برتھ ڈے سی، اس دن اساں میرپور ساں، تے اساں گھر آکھیا سی کہ جس دن اساں گھر آواں گے، اس دن برتھ ڈے بناں گے۔ تے پھر کچھ دن ہور ویٹ کرنا پے گیا، کیونکہ نال چھوٹی سسٹر نی برتھ ڈے وی آنی سی۔ اساں سوچیا کہ انہاں دوواں نی برتھ ڈے کٹھے مناساں۔ تے اج جیہڑا انہاں نی برتھ ڈے سیلیبریٹ کرنی ہے، اس واسطے کچھ چیزاں وغیرہ آنیاں۔ تے اس سائیڈ پر ماہم، السلام علیکم۔ ہیپی برتھ ڈے ٹو یو۔ ہیپی برتھ ڈے ٹو یو۔ کیا؟ ہیپی برتھ ڈے ٹو یو۔ بولو ہیپی برتھ ڈے ٹو یو۔ ہیپی ٹو یو۔ ٹھیک ہے، باقی ہن چلنے آں، بائیک لے کے چلنے آں تے بازار تو جیہڑیاں چیزاں وغیرہ آنیاں، او چیزاں لے آواں تے پھر تساں نال اگے گپ شپ ہونی ہے۔ ہاں جی ویورز، فائنلی اساں بازار گئے ساں تے کچھ غبارے وغیرہ رہ گئے سن، او آننے سن، اے چیک کرنے سو۔ ٹھیک ہے، باقی اے کچھ چیزاں جیہڑیاں اساں میرپوروں اساں آندیاں سن، اے ہیپی برتھ ڈے، اے تکنے سو لکھیا، اے انہاں کی اس طرح ہوا بھرنی ہے، تے اے اک ہوا بھر کے اساں چیک کیتا ہے، کیونکہ کچھ چیزاں اساں میرپوروں آندیاں سن، تے کچھ جیہڑیاں نہیں سن، او اساں اتھوں بازاروں لے آئے آں۔ ٹھیک ہے، تے باقی ہن اساں کرنے آں، انہیں ہوا وغیرہ بھرنے آں، سارا کچھ ایڈجسٹ کرنے آں۔ اس سائیڈ پر جیہڑی سامنے آلی دیوار ہے، اس پر اساں ایڈجسٹ کرساں ٹیپ نال، تے تکنے کہ ایڈجسٹ ہونا یا نہیں، کیونکہ جے کندھا کل وغیرہ ماراں تے پھر کندھ وغیرہ، رنگ وغیرہ خراب ہوسی۔ تے کوشش کرنے آں ٹیپ نال سارا کچھ ایڈجسٹ ہو جائے۔ تے باقی ہن لائٹ وغیرہ وی آ گئی ہے، اس کی ایڈجسٹ کرنے آں، نال نال تساں کی دسنے آں۔ تے باقی بازار گئے ساں، کیک نا آرڈر کر چھوڑیا، کیک وی تیار کر چھوڑسن تے شام کی جا کے لے آساں، کیونکہ گھر وغیرہ فریج اساں کونی چلائی، تے اتھے ٹھنڈا ٹھنڈا ٹکا رہسی۔ نال اتھوں ہور وی اک دو چیزاں آنیاں سن، تے چلو او وی نال لے آساں۔ باقی ہن ایڈجسٹ کرنے آں سائیڈ پر۔ منی بھائی، ریڈی ہو؟ آ جاؤ پھر، غبارے ہوا بھرو، کیونکہ سارے ہوا ماڑے کولوں نہیں بھرن ہونی۔ ٹھیک ہے، تے ہوا وغیرہ بھرنے آں، نال نال تساں دسنے آں۔ فائنلی ایسا کرنے سو جی، چھوٹے غباریاں وچ وی ہوا بھر چھوڑی ہے، تے جیہڑے اس سائیڈ پر بڑے ن، انہاں وچ وی۔ اے جیہڑا ن، اے ابراہیم بھائی نی ذمہ داری ہے، انہاں وچ ہوا او بھرسن، کیونکہ اے وی بہت زیادہ ن، اجے کافی ٹائم لگسی۔ تے اس سائیڈ پر چیک کرنے سو، اے غبارے وی لیٹی گئے۔ مہم، تساں کیا کرنے ہو؟ مکس کرنے پے ہو؟ ہاں جی منی بھائی، سوکھا کم ہے، اوکھا کم ہے؟ بڑا اوکھا کم ہے۔ اوکھا کم ہے ہوا بھرنا۔ تے باقی تکنے سو بڑے غبارے وی ادھر ہوا بھر چھوڑی ہے، نہیں میں آپوں بھری ہے، کیونکہ اے بڑے نائس ہن، میں کہیا کوئی انہاں زیادہ ہوا بھر چھوڑے، منی بھائی انہاں پھڑال چھوڑے۔ باقی گھراں نے ساریاں کی نکیاں کی لایا، میں کہیا چلو ہوا وغیرہ بھرو، تے فیر دیوار پر ایڈجسٹ کرنے آں، تے اس تو بعد تساں نیکسٹ سین دسنے آں۔ باقی ہلے کافی جیہڑا نے غبارے وی ٹکے، تے اے سامان وی ٹکیا جیہڑا ہیپی برتھ ڈے ہے، تے کافی ٹائم لگسی ہلے، باہر اندھیرا ہونا پیا۔ تے چلو نال نال تساں دسنے آں۔ ہاں جی ویورز، فائنلی جیہڑا نے غباریاں وغیرہ چ ہوا وغیرہ بھر چھوڑی ہے۔ اے چیک کرنے سو، اس پر وی غبارے، اس پر وی غبارے، ٹھیک ہے۔ تے اس پر ہیپی، اس پر برتھ ڈے، ٹھیک ہے۔ سب کچھ ریڈی ہو گیا ہے۔ باقی اس پر وی اے پیپر وغیرہ جیہڑے نے ہیپی برتھ ڈے آلے۔ تے ہن اے ہے کہ ابراہیم بھائی تے میں لاساں دیوار نال ہیپی برتھ ڈے، تے کچھ غبارے لگسن نال، کیونکہ سارے اتنے غبارے مشکل ہے لانا۔ تے اے ہے کہ چلو ایڈجسٹ کرنے آں کسے طریقے نال، کوئی سٹائل وغیرہ کوئی بنانے آں، تے فیر تساں کی اگے وزٹ کرانے آں، فیر اس تو بعد کیک وغیرہ کٹسن۔ ہاں جی ویورز، فائنلی جیہڑا روم ہے اساں ریڈی کر چھوڑیا برتھ ڈے پارٹی واسطے، ٹھیک ہے۔ تے باقی ہے کہ ہن تساں کی وی انتظار ہوسی کہ کیلا اسی دسن گے، کیلا سیٹنگ کرسن مکمل۔ ماشاءاللہ اساں کی تے سیٹنگ بہت ہی پسند آئی ہے، بڑی اچھی سیٹنگ کیتی ہے میں تے ابراہیم بھائی۔ تے اے ہے کہ کلپ وغیرہ نہ بنا سکے کیونکہ اساں دوئے کم لگے ساں، فیر کیمرہ مین اساں کول کوئی نہیں سی۔ تے باقی اپنے اپنے کماں چ ٹر گئے سن سارے بچے۔ تے فیر اس واسطے اساں کلیاں دواں کیتا سسٹم، تے نال کلپ وغیرہ کوئی نہیں بنائے۔ تے اے ہے کہ ابراہیم آخنا سی کہ اک واری ریڈی کر گئے تے فیر بھیناں بھراواں کی وزٹ کرانا ہے۔ تے باقی انتظار نی گھڑیاں ختم کرنے آں۔ تے ماشاءاللہ اے چیک کرنے سو۔ تے بھیناں بھرا کمنٹ کرا ضرور دسے کہ اساں نی جیہڑی اے سیٹنگ ہے، جیہڑی اساں سنگاریا ہوا ہے، جیہڑا مثلا ہیپی برتھ ڈے نا جیہڑا اساں سیٹ اپ بنایا ہوا ہے، کیسا لگا تساں؟ باقی جیہڑا دیوار نال اساں لایا ہے غبارے وغیرہ، اے وی اس پر چیک کرنے سو، ٹھیک ہے۔ ہالے بہت سارے غبارے نیچے ٹکے وی ہن تے کچھ بچ وی گئے ن، اساں نہ لا سکے، کیونکہ اے ہے کہ غبارے کی ہوا بھرنی وی ٹائم لگنا سی، تے دوسرے نمبر اے ہے کہ ایڈجسٹ وی نہیں سن ہونے، فیر ایویں گند پے جانا سی۔ باقی اے چیک کرنے سو، ماشاءاللہ چیک کرنے سو، خوبصورت لگنے پے۔ ہیپی برتھ ڈے۔ اس پر ادھے غبارے ادھر رکھ چھوڑے ن، ادھے اس پر رکھے ن، ادھے اس پر۔ ایسا کرنے سو، چھوٹے غبارے جیہڑے سارے نیچے ہی رہ گئے۔ باقی اے برتھ ڈے آلی جیہڑی کیپ ہے۔ باقی جی روم نا تساں مکمل وزٹ کرا چھوڑیا ہے، تے ہن اساں چلنے آں بازار، کیونکہ بازار اساں نے گھر نے بالکل نزدیک ہے، تے اساں کی بیکری پروں ایزیلی اساں کی اس ٹائم فریش پیزا تے فریش ہی کیک مل جاسی۔ کیک نا آرڈر کیتے سی تے کیک تیار ہو گیا ہوسی، کیک وی اتھوں ریسیو کرنے آں، تے نال ہی فریش پیزا وی ریڈی ہوسی، او وی چکنے آں، تے فیر آنے آں گھر، تے جیہڑا پروگرام ہے او سٹارٹ کرنے آں، تے فیر تساں کی وی نال وزٹ کرانے آں۔ چلنے آں جی بازار، کافی اندھیرا ہو گیا۔ چیک کرنے سو ذائقہ سویٹ بیکری پر، ماشاءاللہ چیک کرنے سو۔ السلام علیکم جی۔ ہاں جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ کیک وغیرہ ریڈی ہے اساں نا؟ جی بالکل ریڈی۔ باقی اس پر چیک کرنے آں، کیک وغیرہ اساں نا ریڈی ہے کوئی نہیں۔ اے چیک کرنے سو ماشاءاللہ۔ اے جی کیک، ہیپی برتھ ڈے، خالی برتھ ڈے لکھایا۔ کیک وغیرہ ریڈی ہے اساں نا، تے ہن اس کی پیک وغیرہ کرانے آں۔ باقی وی ادھر کیک ہور ڈیزائناں وچ پے ن، لیکن اے کہ اساں تھوڑا جہا الگ جہا تھوڑا جہا بنوایا۔ باقی اس پر برتھ ڈے نے متعلق کوئی چیز چاہینی سی، لیکن او انہاں کول کوئی نہیں ملی۔ ابراہیم بھائی کی سردی بہت زیادہ لگی ہے نا، چادر شادر پلیٹی ہے، اج کیمرے وچ نہیں آوانے۔ تے باقی ہے کہ نال انہاں پیزا وی دسیا، پیزا آرڈر کیتے، جیسے ہی پیزا ریڈی ہونا، پیک کرانے آں دوئی چیزاں تے فیر چلنے آں گھر۔ اک وار اساں پیک کرانے آں، کیونکہ پیزا وغیرہ وی ریڈی ہونا پیا۔ اچھا کرنے سو۔ اے لو جی۔ باقی کیک وغیرہ پیک کرانے آں، پیزا وغیرہ وی پیک کرا کے فیر چلنے آں گھر۔ باقی نیکسٹ اگے تساں دسنے آں سین۔ ہاں جی، پیزا وغیرہ وی آ گیا، اے چیک کرنے سو۔ باقی نال کیچپ وغیرہ، کیچپ گھر وی اساں دی ہے، لیکن اے کہ چلو انہاں نی طرفوں پیزا پیک ہو گیا، گھر جسلے کھلے گا، اوپن کرساں، نال تساں کی وزٹ کراں گے تے نال کھاں گے۔ تے انہاں نا پیزا اساں پہلی واری چیک کرساں کہ پیزا نا ٹیسٹ کیسا۔ ہاں جی، اساں سارا کچھ لے کے گھر آ گئے ہاں۔ تساں چیک کرانے آں پیزا، ماشاءاللہ۔ اے چیک کرنے سو پیزا، اس سے اپر کیک، اے چیک کرنے سو۔ تے سارا کچھ ریڈی کر چھوڑیا۔ باقی ہن بلانے آں فیملی کی، چھوٹیاں کی، تے کیک وغیرہ کٹانے آں، کیونکہ کافی ٹائم ہو گیا، لائٹ جانے نا وی ٹائم ہوئی گیا۔ اے چیک کرنے سو۔ ٹھیک ہے، باقی پیزا وی ٹھنڈا ہونا پیا، ایہہ گرم گرم کھانے نا ہی مزہ ہے۔ تے ماشاءاللہ کیک چیک کرنے سو۔ ہن ساری چیزاں ریڈی ن، چھری وغیرہ وی آ گئی ہے۔ تے ہن کیک نی کٹنگ کرانے آں۔ سو مہم، مہم، کیک وغیرہ نی کٹنگ کرو۔ فائنلی چھوٹے سارے آ گئے ن، باقی ہن انہاں کولوں کیک وغیرہ کٹانے آں۔ چیک کرنے سو۔ اے تے سو بتیاں وغیرہ بلیاں پیاں۔ نال اک سائرن جاندا سی، بجنا پیا تھوڑا تھوڑا۔ آواز آنی سی تساں۔ باقی Happy, happy birthday to you. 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 فائنلی برتھ ڈے وغیرہ ہو گئی ہے کمپلیٹ۔ تے باقی چیک کرنے سو، شغل میلہ تے کونی لگا، شغل میلہ لانا پیسی، کیونکہ جے پٹاکے نہ ہون تے مزہ ہی نہیں۔ اے چیک کرنے سو۔ آواز آ رہی ہوسی تساں، اے لینا پھٹالنے کیونکہ زیادہ سوہنے لگنے۔ اے چیک کرنے سو۔ اے تکنے سو پکانے جیہڑے انہاں پھٹال چھوڑے نے، ٹھیک ہے، کچھ رہنے نے، او سائیڈ پر چکے رہنے نے، انہاں کی وی پھٹالنا پیسی، خاص طور پر اے رہندے نے۔ اے لو جی، جان چھٹی کرانے آنے نے، اے لے رہن دیو، اے خوبصورت لگنے، رہن دیو۔ باقی انہاں کی وی رہن دینے آں، انہاں کی وی رہن دینے آں۔ جیہڑے نیچے رہے میں سارے پھٹال چھوڑے نے۔ اے ادھر بچے ہلے، اے لو، کتے کوئی رہ تے نہیں گیا۔ باقی ہے کہ گند وغیرہ پے گیا بہت سارا ہن۔ چلو جی، پکانے وغیرہ چکو، چھوٹے غبارے جیہڑے نے پھٹے نے سب چکو ٹوکری چ، اے وی چکو اتھوں۔ ایسا کرنے سو جی۔ باقی اتنے غبارے وغیرہ بچ گئے سن، اے فیر انشاءاللہ کم آسن۔ برتھ ڈے ہو گیا ختم، تے ہن سمیٹنے آں سارا سامان۔ اے جیہڑا گند شند بایا ہوا ہے، لاسٹ پر گند میں ہی بایا ہے، جیہڑے غبارے پھٹالے۔ ہاں جی ویورز، فائنلی برتھ ڈے نا جیہڑا پروگرام سی، او ہو گیا اینڈ۔ ٹھیک ہے، تے اینڈ پر اساں جیہڑے غبارے سن، انہاں نال جیہڑا حشر کیتا، او تساں تکیا ہوسی۔ باقی اے جیہڑے رہ گئے نے، اے اچے اچے لگے، تے انہاں کی اساں کوئی نہیں چھیڑیا، کیونکہ زیادہ خوبصورت لگنے پے۔ ڈیکوریشن انہاں نال بنتی ہے۔ جیہڑے چھوٹے غبارے سن، سارے میں جیہڑا نا پھٹال چھوڑے۔ تے باقی اج نی ویڈیو اتنی ہے، چھوٹا جہا ولاگ برتھ ڈے سی چھوٹیاں سسٹر نی تے نال ماہم نی، تے میں کہ چلو سیلیبریٹ کر چھوڑنے آں کٹھیاں۔ تے کہ خوشی نا موقع ہونا تے چلو انہاں ساریاں نی خوشی وچ شامل ہو گیا، کوئی تھوڑا جہی خوشی کی اچھے طریقے نال بنایا جائے۔ تے باقی اے چھوٹا جہا ولاگ نال بنایا کہ یادگار ٹکا رہسی۔ تے چلو جیلے کتھے تکنا ہویا تے اس طرح یادگار ولاگ بنتے ہوسی کہ فیملی نال اساں برتھ ڈے پارٹی کیتی سی۔ تے چلو اساں کول ہسٹری سیو رہسی۔ تے باقی اج نی ویڈیو اتنی ہے، اپنا بہت سارا خیال رکھے، اساں کی دعا وچ یاد رکھے۔ انشاءاللہ نیکسٹ ملساں اس تو اچھی ویڈیو نال۔ اللہ سونے والے۔